آندا پئی پاݨی ٻیا۔ لڳدا ساکوں وی ہے بھئی تھوڑے سرکدا پیا۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب اچانک میرے کول ہݨ کال آئی ہے کہ سیال بھولے بادشاہ دوبارہ پاݨی ہولوں ہولوں سرکدا پئے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، کوئی تھوڑا جیہا راتی چڑھی ہے نا ہیڈ سائفن۔ ہݨ ونڄ اتھے ݙیہدے ہیں کیا مسئلہ ہے، پاݨی واقعی کوئی آندا پئے یا کہیں میکوں میسج تے کوڑ مارا ہے۔ ہݨ نکلدے ہیں، ویندا پیاں اس ٹک تے، چیک ونڄ کرینا کیا پوزیشن ہے، پاݨی سرکدا پئے، واقعی سرکدا پئے یا ایویں کہیں ڳنڈھ رکھا ہے۔ تے میرے نال جڑے رہسو، انشاءاللہ میں ٹک تے ونڄ تے تہاݙے نال ملدا واں۔ توں تھوڑا جیہا فاصلہ ہے جناب، اے ݙٹھا وے جتھے ݙاند ریڑھی ویندی پئی ہے، ایں توں اڳوں ٹک پین جناب، تے اے میرا گھر تھی ڳیا۔ اتھے ونڄ تے ݙیہدے ہیں کیا صورت حال ہے، ٹکاں دے اُتے پاݨی واقعی آیا کھڑا ہے، کیا مسئلہ ہے، کتنا پاݨی آیا کھڑا ہے یا اوہو پاݨی کھڑا ہے، اتھے ڈیٹیل تہاکوں ݙینا۔ اے جناب، اے پہنچ ڳیا میں۔ رستہ بڑا، آندا پئی پاݨی ٻیا۔ لڳدا ساکوں وی ہے بھئی تھوڑے سرکدا پیا، اساں ایہو جائزہ گھنݨ آئے کھڑے۔ تساں کیویں آئے وے؟ کوئی تھوڑی مشکل پئی ہے؟ رستہ ہے صحیح آوݨ ونڄݨ دا، حالی کیا نہیں؟ حالی پاݨی چلدا پئی، او آپ ہی جائزہ گھننے ونڄ تے ݙیکھ نا۔ پاݨی سئیں۔ جی۔ پاݨی آندا پئی، ہݨ کھیلاں دی طرح نا سکیاں پئیاں، ہݨ نہ اتنا بڑا بڑا ودا۔ اساں آکھیا کہ جیڑھا سکیا تے، اڄ تاں آئے وݙے اوکھے پاݨی۔ ساکوں ہݨ کہیں آکھیا کہ پاݨی آندا پئی، مزید اڳاں ݙیہدے آؤ۔ اڳاں چلدے ہیں، ایہو جائزہ سئیں اساں گھنݨ آئے کھڑے ہاسے، اساں آکھیا ساکوں کہیں میسج مارے بھئی پاݨی تھوڑی جئی نا مزید سرک ہے، پچھے دوست ہیں نا جناب۔ جی، جی۔ ول تہاکوں پتہ ایویں خبر آپ غلط نہیں ݙیندے ہیں جناب۔ بالکل۔ کیونکہ میرے جیڑھے ویور ہیں نا، مائنڈ کر ویندن کہ وحید بھائی اساں تہاݙی ویڈیو ݙیہدے ہیں، سچی ویڈیو ݙیہدے ہیں۔ جی۔ لیکن اگر غلط خبر بندہ ݙیندا ہے نا، ول بندہ نا اچھا نہیں لڳدا جناب۔ بالکل۔ تے ہݨ واقعی چلو پتہ لڳ ڳیا، اس بھائی نے ݙسا ہے۔ بھائی نے ݙسا، انہاں، میں ہݨ بھائی سݨدے وے، آپاں کوں تھوڑی ہوندی ہے، جیڑھے آنے وینے نا، انہاں کوں زیادہ ٹینشن ہوندی ہے جناب۔ بڑی۔ انہاں کوں جی عوام بڑی ذلیل تھیندی پئی ہے، بڑی۔ اچھا، انہاں کوں پتہ ہوندا پئے واقعی پاݨی چڑھدا پئے یا لہندا پئے۔ ہݨ ڳیا ہوسی، اوکوں پتہ ہوسی بھئی پاݨی لہہ ڳیا۔ آندڑا ہے، او آہدا یار واقعی سرکدا پئے۔ ݙیکھو نا، اے جناب، عوام فیملیاں کھڑین، میں نہیں ݙکھا سڳنا، سائیڈ توں ݙکھے نا، عوام جیڑھی وی آندی پئی، ذلیل خوار تھی تے آندی پئی جناب۔ جناب، میں اتھے ٹک تے پہنچیا جناب، واقعی پاݨی سئیں سرکدا پئے۔ جیڑھے وی میرے بھرا ݙیہدے پئے وے، پاݨی جیویں تھوڑی جئی اوور تھئے، تہاکوں پتہ ہے کہ حالی بن جیڑھے ترٹے ہوئے پئن، دریا دا بن وی ترٹا پئے، جیویں پاݨی اوور تھیسی، پاݨی تاں ہݨ والا سدھا نکلا کھڑا ہے نا، پہلے تاں سکے پئن، پتہ لڳدا ہے کہ پاݨی آندا پیا ہے، اس ٹائم نا بندہ بھڄ دروڑ کر لیندا ہے۔ حالی تاں بھائی جان اونویں حالی والے پئن۔ اے ݙیکھو نا، پاݨی دی میکوں سمجھ نہیں آندی، کافی سارا تھوڑا جیہا تیز تھیا کھڑے، ݙیکھ نا، پاݨی سپیڈ نال آندا پیا۔ اے پاݨی سݨدے پئے کل رک ڳیا ہے۔ اتھے سارے تہاکوں ݙکھیندا پیاں میں، جیڑھی ݙیکھ نا موٹر سائیکل تہاکوں زوم کر تے ݙکھاواں، ݙیکھ نا بڑی تنگی تھیندی پئی ہے۔ کل اتھے پاݨی سک ڳیا ہے، سݨدے پئے سی تے بالکل پاݨی ختم تھی ڳیا ہے۔ ہݨ ݙیکھو نا، اے جتھے عوام ویندی پئی ہے، جتھے ݙاند ویندا پئی ہے، جتھے اے عوام آندی پئی ہے، اے سݨدے پئے کل بڑی سکی جگہ آئی۔ اڄ جیڑھی ہے عوام جیڑھی بڑی مشکل نال اتھوں لنگھدی پئی ہے۔ بھئی کل چلو موٹر سائیکل دا رستہ بݨ ڳیا، اڄ موٹر سائیکل دا رستہ ہی اوہو کائنی، پاݨی زیادہ آ ڳئی۔ ݙیکھو نا، اے ٹک اچ وی پاݨی سرکدا پیا اڳاں۔ باقی جیڑھی بھراواں کوں ڈیٹیل ہوئی، میں کل ول ݙیساں تہاکوں۔ جیڑھی وی نویں ڈیٹیل آندی ہے، جڑے رہسو۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔